أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقتون وتمتعوا فيها طويلا. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. يا مولاتي يا فاطمة أغيثني رحمان الله عبادت قبول فرما. رحمان اللہ محمد وآل محمد صدقہ اس نگری نو آباد شاد. جتنے لن و مرد ٹر کے آئے عبادت شمار. رحمان اللہ محمد وآل محمد صدقہ نال سنی شیعہ بھائیاں دے اللہ بادشاہ اس نگری نو آباد شاد. بھراواں پتراں دوستاں ابابا نالا بادشاہت کرو. او تائیں نمار جے تائیں تیری ذات قدیر راضی نہ ہوئے مذہب حقاں ترقی عطا فرما. مذہب حقا دے صحیح رستے تے چلن دی توفیق عطا. بارہویں آقا دا ظہور جلد فرما. الہی آمین. آکھی کرو سارا دن ساری رات مصلے تے گزار دیتی ونجے آخری دعا نہ منگی ونجے اللہ دا حکم ہوندے ساریاں عبادتاں ایندے منہ تے مار دے. وت عبادتاں دے بعد دعا نہ منگی ونجے تا اللہ بادشاہ ساریاں عبادتاں منہ تے مار دیندے. انہاں دعاواں دی قبولیت واسطے ہی چھواں امام فرماندے فرمان سناواں نا. چھواں امام فرماندے بھئی اڑیاں لمبیاں عبادتاں اڑیاں لمبیاں دعائیں ادھوں تائیں ہوا وچ لٹکیاں رہندیاں جدوں تائیں آل محمد تے درود نہ پڑیا ہوئے سی. ٹھیک ہے نا جی. ہن درود پڑھو چا اللہ ہے. اجازت میں ذکر پاک شروع کروں. ادب تو میں ابتدا کریں دا تے پنج تن دی سنا کریں دا. ادب تو میں ابتدا کریں دا تے پنج تن دی سنا کریں دا. علی دا نام سن کے ہاں جو ٹھردا ہے میں اپنی ماں کو دعا کرے اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. حمان الرحیم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات ثم الصلاة والسلام علی
من كان نبيا آدم بين الماء والتين صلوات بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك بحق شياب بنت مزاحم آسن لي الحسين عليه السلام صلوات لانتی تے نئینا چاون دی لوڑے جی او بھائی بابا جی بسم اللہ روزہ عبادت نماز حج زکات اے عبادت ہے تے تبرع کرنا لعنت کرنا ہی بڑی بڑی عبادت ہے اے اس تو ہی بڑی عبادت ہے تبرع کرنا لعنت کرنا اے ان ساری باتوں تو بڑی عبادت ہے ہن ان کیویں صرف لعنت کر چھوڑنی ہیں نمازاں روزے حجاں زکاتاں یہ اللہ ساڈے ذمے لائیاں کدی ڈٹھنے توجہ ہے اللہ نو نماز پڑھدا کسے ڈٹھا حج تے ویندے ہاں اللہ ہر جگہ تے موجود ہے اے ڈیوٹیاں ساڈے ذمے لائیاں توجہ ہے لعنت کرنا ایسا بڑا ثواب ہے اللہ بادشاہ دے میں لا شریک بھی اس عبادت شریک ہوں دو عبادت میں کردا ایک تا آل محمد تے درود پڑھدا تو جا انہاں دے دشمناں تے لعنت بھیجیں بولو اللہ 14 آپ بنائے ہر کائیں کو بار بار بنایا توجہ ہے ہر کائیں کو وکھرے وکھرے عہدے عطا کیتے لقب عطا کیتے لیکن میری وڈی سہن نو انہاں 14 چ وکھرا لقب ملے کائنات رسول دی اکلوتی بیٹی مسلمان چار مندن شیعہ حضرات ایک مندن چار نہیں چار ہزار چمنن میری ہزار بار مجال میں کیوں اعتراض کراں اتنا ضرور آکساں 1,23,999 نبی دی لج جندی تعظیم واسطے اٹھ کے او بطول ہکے جہند یارہ پتر امام مومن او بطول ہکے کل مبالا گزرے مبالے دے دن نال مل کے جامن والی بطول انہا جو آکھا تو اپنیا دھیاں لیا اسا اپنیا دھیاں جی ہو رو دیاں تو لے نہ بنیا بولو کہ سادی چادر دے تلے آون والی بولو بطول ہک اجے نہ بولے ہو تے انیا کھاں درود دے اندر شمولیت کرن والی بطول ہک شاباش پیڈیو بہت کیوں نہ بولو اللہ دی قسم چاہ کے پیاداں جے کو وضو دی ضرورت ہی نہ بندی ہوئے او بطول ہے بلے ہی ماندہ رہے ہیں
بطول حکم آدن جگد نزدیک لمحے واسطے نجاست نہ جان دی ماذا اللہ اتھے نجاست دا نہ لینے کفر بن دے لطف لاؤ بڑا عظیم مجمع بونسونا پر سن دیو اس بی بی نو جڑا جہان تو وکھرا لقب ملے او لقب ام ابیہا اپنے باپ دی وی ماں سبحان اللہ ہائے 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 ہوئے بیٹی بات ماں بولو اپنے باپ دی وی ماں ایڈیاں عزت والی بی بی آئی تے شوہر عزت والا ہونا چاہی دے جے بول سکو تے اللہ دی قسم چا کے پیادا دلہن نبی دے گھر دی آئی تے دولہ وی تے جلی دے گھر دا تیری حیاتی ہے تہاڈا سنن تے موڈ ہوئے تے میرا پڑھن تے موڈ ہے بھائی تیریاں حیاتیاں ہیں دلہن نبی دے گھر دی آئی تیری حیاتیاں دولہ وی تے جلی دے گھر دا آؤ دسنا چاہنا دلہن ہوئے لقب ملا ام ابیہا اپنے باپ دی وی ماں جڑا دولہ اس دا لقب دسا او کوئی کائنات وکھرا لقب ملا اے بوتراب ہائے مٹی کا باپ ہر انسان چون چیزاں نال بنے اگ پانی ہوا تے مٹی جے انسان مٹی دا اے تے مننا پوسی علی پیو اے ہائے اپنے پیو دا بن تے علی نو من سنیے سنی رو شیعہ شیعہ رو چودہ دا دواراں بیت اللہ دا حاجیاں حسین بادشاہ دا مدا خانہ ہاتھ بن کے اپیل کر کے مشورہ دے کے آدھاں پیو چھوڑ نہ پوی چھوڑ دے میں علی نہ چھوڑے یا سلامت یا ملنگ دا تلا ندگار ہر لانتی دے نہیں نا چاون دی لوڑے بھاویں جیو جی محفل وچ ہووے ونج مل دی اے لانت تو تو جی میں ادب یا فرمان اے پاک پیغمبر دا جڑا لانت کرن تو ہوڑے او بھی لانتی ہے بھاویں کوئی ہوئے جڑا پیو اپنے کو چھوڑے ہر بادشاہ فرد دے سان سان دا سلوات پڑھو باوا دے بلند اونچی آواز نال شاباش
پردا شرم حیا حیا ہیویدان اے ندان سین دا جڑی بی بی اپنے برکے لڈا گئے سانو زادار بنا گئے برکن دیویاں اللہ دی توحید نائی بج دی برکن دیویاں پھریاں زندہ نہ ہوندا برکن دیویاں شریف دی عزت محفوظ نہ ہوئی بسم اللہ بھائی بسم اللہ اے امیا کو غم دیورا کو درد ہے کیڑا وچ کربلا دتھی ائی نقصان بہت وڈا نقصان ہے بی بی آدھی میں تنانے در آوے تیرا دے پردے جاندیاں جدا پہلی دفعہ باہر آئیاں اٹھاوی رجب المرجب دی ڈھل دی دی گرائی کئی المالک دن ڈھل دی دی گرائی کئی لکھ دن آدھرا دڈے مالک دے دو میں سیئن لیکن میں یہ پڑھ در آلا جنا دیگر لکھی ای انہاں اٹھ باندھے ڈٹھے جنا آدھرا آدھ لکھی ہیں انہاں اٹھ اٹھیں دے ڈٹھے بی بی آدھی آدھرا دا ٹائم اگے اگے میرا ویر حسین دبی ہوئی زبان نالا دیا دے نال حجاب میں آگا میرا ویر اندھاری رات ہاتھ تے ہاتھ مارے لگر نہیں آدھ کہے کون آدھے آدھے والے جاب سیدہ دا میری بین میں چانتے تارے انو آدھانا آج پردہ کروں آج میری بین بلی دفعہ باہر پیان دیئے صدق اچھا تیری فرمایش تا پڑھ دینا آندا ٹردا اے نام کیاں گلیاں وچ آدرا جال دیدھی کو جاگے تیڈے دھ در دیوار مدینے دے حسرت دیدید بھوانگے صدقے ویعید ہے اپنے وہی آپ دے بھی جی اگیاں چونی روحاگے سیدہ دیاد رات دے وینے اٹھر ویسا گھر دھی بیمار ایک وین بابا جی بابا ذر شاہ جی میں ایک وین نوان لکھا ہے اجازہ دے ہو تو وین سناوا جی مقدر آلے آسو آسے نے اس وین تے نوان وین جڑے ذاکر بیٹھے ہو نوان وین اے ذکر پرانا نہیں ہوں دا دیکھو میں دھر جدہ ولید دربار دی تیاری کی تھی نے ایک دروازے تو باہر قدم آئی ایک اندر آئی تب بھین دامن چاہت رکھے بی بی آدھی اکلیاں نونجن دے سا بنی حاشمی جوان سارے نال میں قربان ونیا بتی جوان بابا جی تیار تو ہو پے آوادے قدر میری بھین میں جاننا میں ماما ولید میں دا قاتل نہیں میں دربار کلیاں ویسا اللہ واسطے دیکھے میں در اس وقت میری سین جڑی گل کی تھی ہے میری سین دی کوک نکل گئی ہے بی بی آدھی ہے میں ڈر گئی ہے دربارہ دوں
آئے نما مین اتنی دیر لگ دی بی بی آدھی میں ڈر گئی دربارا دوں دربارا دوں ولی جدن دی ماں زہر آئے او تینا دربار دا چایا اے گی ای بھین دا دل گھب بسم اللہ گھن سارے حاشمی نال ونے اے بھین دی ہے ای منشاہ منشاہ دیکھو متم کوئی ظالم دربار دے وچ تیرے قتل دا نام چاہے رو پیو دھیاں دے پردے میرا دل کردے جو ایک نواں وین ہور ہی پڑھاں چا اے زندگی چ پہلی دفعہ دو وین سناونے اج پہلی دفعہ پڑھن تو سا سونا سن سو آسو آسن تو سا دعا کرے سو باتے محرم اچ پڑھ سا دیکھو میں در دھیاں دے پردی ہونی مسافروں والی فرشت لمبی ہے مضمون لمبے لمبے نہیں کرنے مسافروں والی فرشت واپس والے تو بنائی نہیں پردے داراں نوں حکم دتا نے معاملہ ہی سوارو میں قربان ہو جاں ہر پردہ دار معاملہ ہی سوار ہوندی ہے چابیاں سگرا دے ہتھاں تے رکھ سگرا نوں مل کے ٹردیاں رہیاں جناب رباب فرمایا ساریاں بیویاں ملانیاں سکینہ تو نہ ملی وچھوڑے دی ملکہ نوں مل میں قربان ہو جاں معصوما ٹر پئی دونوں بھیڑی گل گل پائے دھیاں والے بیٹھے ہو یار انصاف نال دسو ایک حویلی ہوے تے چار بچے کھیڈن والے نظر آتے ہو وہ حویلی بڑی پر رونق ہوندی ہے تے جائے حویلی 84 یتیم آئی 84 بچہ کھیڈدا ہی آپ انصاف نال دسو کتنی پر رونق ہو سی 40 دروازے نوں 39 دروازے نوں تالے ایک کھلے میں قربان ہوں 84 یتیم 84 بچہ نہیں ایک بچہ بچ گیا ہے کلا وت پتر نہ ہوے دھی میں قربان ہوں کلیاں حویلی مرد نو ہی کھاویں دی ہے کلیاں نہیں رہ سکیدا جڑا بندے دا ہلے ہو تے وت ہوے دھی او وی چھوٹے سانے چ میں قربان ونجا دوویں بھیڑی ملدیاں پیاں ہیں حسین بادشاہ کچاوے دی اوٹ لے کے کھلوتے دے دے میں قربان ونجا بڑا درد لئی کھلوتا بابا جی نواں وین سنا مل گا اکھ جانے سڑ جانے دھیاں دے پردے ہولی رباب آ دی بچڑا بابے دی تیاری نو دیر پئی ہوندی ہے ویرانے جنگلاں دے راہ اللہ جانے رات کتھوں وچ ٹکڑا ہے ہن باس کر گلا چھوڑ بھین دی باہی چ باہی کڈ ظلم ملی سوار ہونا میں قربان ونجا باہی نے نے چھوڑیاں آ کے جھٹکے نال چھلاون دا ارادہ کیتا ہے حسین دی کوک نکل گئی ہے رباب دے مخاطب ہو کے حقل ماری نے سیدہ دا اج راج کے ملن دے گل آئی آج راج کے ملن دے دھیاں گو او فرمایا پاک امام انہاں وال نہیں ملنا ایک بائی گو میں جاندا حال اتنی دیر لگ دی ہوں دا تا ایک لفظ دے یار ایک لفظ دی ٹھیس ہی پہنچ ہوئے نیتا وہ منسا بسم اللہ
راج راج ملن دے دھیاں فرمایا پاک امام انہاں وال نہیں ملنا ایک بائی گھم جان دا حال ہن رو نہیں تے سر چاویں صدقے مد مڈیاں دھیاں دی او ہک بئی توں دور قیاں میں تے ہک نکھڑ کے مرنا ہے وطنی تے دوہی رول کے مرسی شام جی بسم جی نہ کراں جی نہ کراں او آج راج گئے فرمایا پاک امام تے انہاں وال نہیں ملنا ایک بے گھم جان دا حال ہائے ہائے واہ قسمت مدیاں دھیاں دی ایک بھائی توں دور قیام سیدہ دا ایک نکھڑ کے مرسی ای وطن اتے بھائی رول کے مرنا بسم اللہ مقدرہ لیا ستا آ گئے یہ تا مضمون نہ مکن والے میں دربار پڑھاں تو میں دو دو گھنٹے دربار پڑھتا رہاں میں فرشت پڑھاں تو گھنٹہ گھنٹہ پڑھتا رہاں میں معاملہ دا بہاون تے اٹھاون پڑھاں تو میں دو دو گھنٹے پڑھتا رہاں میں اے کوئی عام تیاری ہے اے مدینے دے سردار دی تیاری ہے اللہ اکبر جڑے چھ مہینہ دا سفر ہے او بندہ گھنٹے منٹا چ نہیں پڑھ سکدا چھ مہینے دا سفر سارا میں نہ پڑھ سکدا ودے نہیں مکدے بے شک بے شک ٹھیک ہے معافی مانگ کے تنے قبول فرماو تے میں جناب نو سنواواں قصیدہ کل گزریے مبالا کل گزرائے مبالا عید مبالا وہ کل والے روز دی میری طرف سارے مومناں نوں مبارک ہوئے خیر مبارک پانچ ہستیاں توجہ ہے جداں فرمایا نے نہ تساں اپنے لیا میں اپنے لیا سوں اپنے دا لفظ ہر کائیں سنیا تے جیڑے اپنے ہن سارے تیار ہو گئے انہاں سوٹنگ بوٹنگ کلیاں تے پگاں ترے لمبے بڑیاں تیاریاں کیتیاں توجہ ہے جد تیاری کی تھی نا تو پاک رسول فرمایا ادے اس وجنا ہے جڑا سچا ہو سی ادے اس وجنا ہے جڑا ماں دی گود تو لے کے آج تائیں جس جھوٹ نہ بولے ہوئے سراں تے پکھی بہ گئے توجہ ہے وہ کسا دی چادر دے تلے پاجاون والے گھروں ٹر پے سارے ملائکہ جناب جبریل دے سامنے آ گئے سبحان اللہ ادن توں اس دا پیغام اتھ تائیں پہنچائیں دا اتھ دے پیغام اتھ لے آنا توں اس دروازے تے میں اندر آنا آج جڑے پانچ ٹر دے آن دن زمین ہلدی پئی ہے آسمان کھٹ کھٹ آن دے پین
آہ جڑے چار دیواری دے اندروں باہر پانچ نکلن کوئی جان نہ تعارف تکرا جبریلا دے بھاویں میں ملائکہ دا سردار ہاں بھاویں میں انہاں دے پیغام اتھے لے وینا اتھوں والے پیغام اتھے لے وینا او کم لو میں کدی دروازے تو گنگے ہاں بولو تے صحیح بھائی او میں دروازے تو میں تہاڈا استاد ہاں یاد رکھو میں تہاڈا سردار ہاں یاد رکھو میں دروازے تو ان آج تائیں کنا نہ ہویا اچھا وجہ تو نہ دس سکدا تے چل رل کے چلیے وڈی عدالت وچ پیش ہوندے ہاں اوتھوں پوچھئے آون والے آئے پانچ کون ہیں ایک انگلی نالے ایک مونڈے نالے جتھے پاک رسول قدم چاہندے وچ ایک پردہ دار ہے اس قدم تے قدم رکھ دیاں دیے جتھوں او قدم چاہندے اتے علی رکھ دے بولے ہی نے یار تو سب اے آون والے کون پے آندے ہن اجازت دیو تو سنواواں اللہ نے تعارف کروائے صلوات پڑھو زمانے میں اسلام کی شان کیا ہے یہی آج پانچ بتانے چلے ہیں بسم اللہ زمانے میں اسلام کی شان کیا خدائی بچانے چلے ہیں اچھا رحمان اللہ یہ ساری خدائی اللہ پیادے یہ ساری خدائی بچانے چلے ہیں جبریل پوچھیا دسو تا صحیح اے ساری خدائی تیری خدائی بچا ونا لے کون ہیں جڑے گھروں نکلیں اس وقت اللہ کیڑا جواب دیتا ہے نہ آنے کبھی دیں گے یہ آج دیکھو مجھے دیکھنا ہو تو یہ پانچ دیکھو ہائے ہائے زندگی اچھا رحمان اللہ تیرا بھرم بناون والے کون ہیں یہ تیرا بھرم بچاون والے کون ہیں سلطان بھائی کائنات دی قیمت دا شعر زندگی گزری آئی ذاکرہ نال ہی ذاکر سن دے آئی شعر سننا ہے یہ تیرا بھرم بچاون واسطے تیرا بھرم بڑھن والے کون ہیں پنج ہستیاں اس وقت اللہ کیڑی گل کی دیئے پوری توجہ یہی گھر تو اسلام کا راستہ ہے جو مجھ کو بچائے گی وہ فاطمہ ہے آئے ہائے آئے ہائے واہ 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 Oh, yeah.
جو مجھ کو اللہ پیاد ہے جو مجھ کو بابا جی اللہ پیاد ہے جو مجھ کو بچائے گی یہ وہ فاطمہ ہے بہت مہربانی توجہ ہے نا اللہ پیاد ہے جو مجھ کو بچائے گی یہی فاطمہ ہے ہاں بھائی آکھو بھائی یہی گھر تو اسلام کا راستہ ہے جو مجھ کو بچائے گی وہ فاطمہ ہے یہ بندے نہیں بس یہ مظہر ہے میرے یہ میرا ہی چہرہ دکھانے چلے میرا ہی چہرہ دکھانے چلے ہیں رحمان اللہ یہ تیرا چہرہ اللہ بادشاہ فرمائے نا دا چہرہ میرا چہرہ ہے سنو بھئی لطف لاؤ ادھے پادریاں دا سردار جڑا ہی نا وہ بڑا تاج سارتے ٹھائے ہویا سارے عیسائی نال سن دے پہ ہو انہاں کہا آج اسا ٹورتا پہیاں گھروں مبالے واسطے پر زمین تھر تھر آندھی پہی ہے اے زلزلے نہ ساڑے پیر ٹک دیتے جم دے نہیں پہ اسا مبالہ کہہ کرنا اسا کہا چنگے رہ واسو اے جڑے پانچ ٹور پہن نا اے ہے نا سچے میں تاج لہے نا انہاں دے قدمہ تے سٹے نا تے کوئی جزیہ نہیں تے لے آؤ تے معافی مانگ لگی ہے آنکھو بھلا انہیں جو ہے بھائی انہاں پوچھے تو رمل مار کے داستہ صحیح ساڑی فتح نہیں زکنا فتح آلیاں دی فتح ہے ساڑی تے بھائی نہیں ایسا فتح نہ ہو سکتے کیویں وجہ کیا آئے اسا کہا جلدی کرو تاج لہا دے ہو جلدی کرو جزیہ لے آؤ معافی منگیے انہاں چھے دیکھو نا ایک پردہ دار پہ سبحان اللہ سبحان اللہ تے سائی جڑی گال کی تیے او شیر پہ سنوینا اچھی آواز نال پیدا ہے سائیاں دے مخاطب ہو کے پادری کیڑی گال کی تیے قضا سے بھی پہلے قضا مار دے گی ہمیں فاطمہ کی دعا مار دے گی جی بسم اللہ جی بسم اللہ قضا سے بھی پہلے قضا مار دے گی ہمیں فاطمہ کی دعا مار دے گی محمد کے پیروں میں گر کے عیسائی محمد کی بیٹی منانے چلے علی ولی جی یا علی ولی جی صلوات پڑھو قصیدہ ایک اور ہی ہو جاوے نا پڑھ لوں قصیدہ ایک اور اچھا بسم اللہ حاضر صلوات پڑھو بابا میرا دین میری دنیا میرا رہنما حسین میرا دین میری دنیا میرا رہنما حسین میرا دین میرا دین میری دنیا میرا رہنما حسین میرا دین میری دنیا میرا رہنما حسین میرا دین میری دنیا میرا رہنما حسین
نہ کوئی خدا ہے دوجھا نہ دوسرا حسین جیو جیو بہت مہربانی نہ کوئی خدا ہے دوجھا نہ دوسرا حسین جویں او ہک ہے انج حسین ہک پانچ بارہ چودہ بنائے ہر کائیں کو بار بار ہر کائیں کو بار بار بنایا چار دفعہ محمد چار دفعہ علی دو دفعہ حسن جویں آپ ہک ہے حسین ہک ہے دوسرا حسین بولو بھائی یہ لے دوسری بطول نہیں حسین کتھوں آسی بولو بطول ہی ہک ہے حسین ہی ہک ہے دوسری بطول ہے لیکن بغیر شوہر دے دیکھو میں دھیر تو میں جناب نو شعر پہ سنو ہے نا موالیاں حلالیاں دے ہاں ٹھر جاویں ہن مننا پے ویسی میں دلیل دیونا چاہنا جو حسین جیسا کوئی نہیں او دلیل چھ درانگی رکھنا چاہنا کوئی نانی کی حویلی تو وکھا حسین جیسی بولو بولنا عبادت ہے بسم اللہ زندگی عمر کوئی نانی کی حویلی تو وکھا حسین جیسی طرف پایا اے مرتبہ حسین یہ بھی سمجھا جمنا جلائیں دے گھر ریساں حسین بادشاہ دیا حسین بادشاہ دی سواری دی ریس تو نہیں کر سکتا حسین دی کیویں کرے سے آتنو دلیل دیونا چاہنا کیویں ہم سری گلے سے تو حسین بادشاہ دی کیویں ہم سری گلے سے تو حسین بادشاہ دی مٹی چمین دی پئی ہے اندے پاک زل جنا رکھی شفا حسین مائیں والنا یاسا تھاڑی نگری دے مد میں شک قسام چواو صدقے یہ بات دارا ہوں میں والنا یاسا دواری نگری دے میں والنا یاسا وہ دواری نگری دے میں تمہیں جگ قسم جواب جی نہ پڑھا جی نہ پڑھا میں والنا یاسا وہ تواری نگری دے میں تمہیں جگ قسم جواب اچھا بہن بھرا لکھ دیں دے لکھویں دے لکھواو مدبے
جگ قسم جواب تے اساں بن برا لکھ دین دے ہاں لکھوائیں دے او لکھواو مرے پردادار پہ باہریاں دل ہی کالا دا باہر بسم اللہ جی بسم اللہ مرے پردادار میں ملنا یا شام تواڈی نگری تے میں تو بے جگ قسم جواب اساں بھین بھرا لکھ دین دے ہاں لکھوائیں دے او صدقے مینو سمجھ مجاور قبر نبی دا یا زال غریب تلاو تے مرے پردادار پائے باہر آدھے نہیں کالا دا باہر نہیں میں نے ادھر سو جال پان لیا ہوں گرد و نواد مومنہ ہو سید سردار بیٹھے ہو ایک کئی آنکھے ہی بے میرے پردادار پائے آدھے نہیں باہر لازا باہر نہ ہو اے مدینے دا سردار نائی آئی تا مدینے دا سردار آدھا کن پہ آئی ریت نو نانے دی امت نو میں ہاتھ جوڑ کے منت کر کے پوچھ دا دسو تا سہی سردار ریت نال گل کرے ریت گل مان لین دین بولو انہا مان لئی انہا کوئی نہیں منی سجے کھبے ڈٹھاس اگے پچھے ڈٹھاس حسین بادشاہ بے بس ہو کے اللہ دے مخاطب ہو کر دن رحمان اللہ اے کوئی غریب آکھ دا کھلوتا ہے حال اللہ جی من لین دے شام نویں دیا واہ بھائی واہ تیری حیاتی ہوئے میں قربان ہو جا سید اللہ دے مقاتب ہو گا دے رحمان اللہ اے کوئی امیر آکھے آتا من لینا میں غریب دے آکھے کون لگ دے غریبان دے آکھے کون لگ دے کوئی امیر آکھے آتا ہوں دے آکھے لگ دے میں قربان ہو جا سمجھا نہیں انہا میں دے آنکھیں نہیں لگنا انہا دروازے بند کرے سن نہ بزار بند کرے سن نہ بزار آنا جانا بند کرے سن ایک نظر غازی دو رٹھنے جلالیاں والا ویریں تیری باڑی چالی بابے دی جرت ہے میرے ویر میں دے آنکھیں کہیں نہیں لگنا تیرے روب کنو پکھی دی جرت نہیں ہوں دی پر مارے چاہ میں قربان ونجد توں حقل مار کے نانو آنکھ غازی دے دے میں ڈیوٹی لائی نیشالا میں سنو آلما تے تو سن لائے سیادہ دے ونج کر منا دی شہر دے وچ محمد عویر علم بردارے تے آج سودا سلف خرید گھنو کال ہو سان باد با ماتم کاریار کوئی فرد بچر کل باہر نہ آوے جو گردوں ہو سن پہرے کیوں جو نال حسین مسافر دے تھئی بیٹھیا بین مام بل بل حال اللہ ہونی باندھنا ہوئے نا آکھے غازی تے باندھنا ہوئے
ਕਹਿਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਾ ਆਈ ਅੱਬਾਸ ਤੇ ਜੀ ਨੇ ਤਾਂ ਜ਼ਰੂਰਤ ਕਿਸੇ ਦੀ ਨਾ ਆਈ ਨਾ ਇਹ ਤਾਂ ਬਾਜ਼ਾਰ ਆਈ ਹਾਈ ਵੀ ਨਾਨੇ ਦਾ ਸ਼ਹਿਰ ਲੇਕਿਨ ਅੱਬਾਸ ਭਾਵੇਂ 9 ਲੱਖ ਮੰਗਾਏ ਨੇ ਅੱਬਾਸ ਜਦ ਤੱਕ ਜ਼ਿੰਦਾ ਰਹੇ 9 ਮੁਹਰਮ ਤਾਈਂ ਮੁਖਦਰਾਤ ਅਸਮਤ ਅਮਨ ਨਾਲ ਸਮਝਦੀਆਂ ਨੇ ਭਾਵੇਂ 9 ਲੱਖ ਆਈ 9 ਲੱਖ ਦੀ ਅੱਖ ਨਾਈ ਲੱਗਦੀ 9 ਰਾਤੀ ਇਹ 9 ਲੱਖ ਦਾ 9 ਲੱਖ ਨਹੀਂ ਸੁੱਤਾ 9 ਰਾਤੀ ਕਰਬਲਾ 'ਚ ਨਹੀਂ ਸੁੱਤੇ ਅੱਬਾਸ ਲੱਥਾ ਏ ਵਤ ਮੁਖਦਰਾਤ ਅਸਮਤ ਨਹੀਂ ਸੁੱਤੇ ਰੋਣਾ ਨਸੀਬ ਤੇ ਮੇਰੀ ਕੜੀਆਂ ਨਾ ਮਿਲਾ ਮੈਂ ਪਤਨੀ ਕਿੱਡਾ ਹੁੰਦਾ ਕਿੱਡਾ ਹੀ ਨਾ ਲੰਘ ਹੋਈਆਂ ਦੇਖ ਮੈਂ ਧੇਰ ਇਸ ਅੱਬਾਸ ਦੇ ਸਹਾਰੇ ਸਾਰੀਆਂ ਮਾਮਲ 'ਚ ਸਵਾਰ ਹੋ ਗਈਆਂ ਮੇਰੇ ਪਰਦਾਦਾਰ ਪੇ ਬਾਹਰ ਆਉਂਦੇ ਨੇ ਕੋਈ ਬੰਦਾ ਬਾਹਰ ਨਾ ਆਵੇ ਕੋਈ ਬਸ਼ਰ ਬਾਹਰ ਨਾ ਆਵੇ ਸਾਰੇ ਪਰਦਾਦਾਰ ਮਾਮਲਾ 'ਚ ਸਵਾਰ ਪਏ ਆਉਂਦੇ ਨੇ ਕਾਫੀ ਦੇਰ ਮੇਰੀ ਆਲੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਤਿਆਰੀ 'ਚ ਲੱਗ ਗਈ ਮਾਮਲ ਦੀ ਹੋਟਲਾਂ 'ਚ ਖਲੋਤੇ ਆਏ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਭੈਣ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰਾ ਮਿਸ਼ਨ ਅਧੂਰਾ ਰਹਿੰਦਾ ਹੈ ਅੱਬਾਸ ਲਗਾਵਾਂ ਜਲਦੀ ਨਾਲ ਮੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਗਿਣਾ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਹੋਈਆਂ ਅੱਬਾਸ ਆਏ ਸਾਹਮਣੇ ਉੱਥਾਂ ਜਿੱਥੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਆਈ ਹੌਲੋ ਲਵਾਓ ਦੇ ਕਦਮ ਫਿਰਾਓ ਦਾ ਮਿਸ਼ਨ ਅਧੂਰਾ ਰਹਿੰਦਾ ਹੀ ਕਰ ਤਿਆਰੀ ਫਿਰਾ ਇੰਤਜ਼ਾਰ ਚਈ ਬਾਬਾ ਜੀ ਸਾਵਰੀ ਹਵੇਲੀ ਤੂੰ ਉੱਠੀਏ ਪੇਕੀ ਹਵੇਲੀ ਦਿਆਂ ਦੇ ਤਾਈਂ ਕੁੱਲ 17 ਕਦਮਾਂ ਦਾ ਫਾਸਲਾ ਹੀ 17 ਕਦਮਾਂ ਦੇ ਫਾਸਲੇ ਦੇ ਅੰਦਰ ਕਈ ਦਫ਼ਾ ਬੈਠੀਏ ਕਈ ਦਫ਼ਾ ਉੱਠੀਏ ਮੇਰੀ ਸੈਂ ਟੁਰਦੀ ਹੈ ਅੱਬਾਸ ਅਮਾਮਾ ਲਹਾ ਕੇ ਕਦਮਾਂ ਦੇ ਨਕਸ਼ ਵਧਾ ਮਿਟਾਉਂਦਾ ਹੈ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਵਾਂਜਾ ਹੁਣ ਰੋਣਾ ਹੀ ਤਾਂ ਦੇਖ ਕੇ ਮੈਂ ਕਈ ਦਫ਼ਾ ਬੈਠੀਏ ਵੱਧ ਕਈ ਦਫ਼ਾ ਉੱਠੀਏ ਜਦੋਂ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਈਏ ਹੰਝ ਦਾਮਨ 'ਚ ਹੱਥ ਰੱਖਾ ਬਿਰਾ ਦੇ ਮੁਖਾਤਿਬ ਹੋ ਕੇ ਹਕਲ ਮਾਰੀਏ ਬੀਬੀ ਆਦੀਏ ਜਾਂ ਕਿਤਨਾ ਤੁਰਨੇ ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਹਾਂ ਮੈਂ ਗੁਡਸ ਜਾ ਚੰਨ ਲਹਰਾ ਦਾ ਤੇ ਤੁਸਾਂ ਜਾਣਦੇ ਹੋ ਮੈਂ ਕਦੀ ਨਾ ਡੁਰੀ ਵਿੱਚ ਘਰ ਦੇ ਪਰ ਜਦੋਂ ਕਪਾਰ ਨਾਨੀ ਤੇ ਵਾਵਾਂਦੀਆਂ ਗਿਣਿਆ ਸਰਾ ਮਾਫ ਰਾਦਾ ਬੀਬੀਆਂ ਦੀ ਐਡੇ ਦਸਈ ਮੇਰੇ ਪੈਰਾਂ ਦੇ ਆਵਾਰ ਮੰਗਾਏ ਵਿੱਚ ਘਰ ਦੇ ਪਿਓ ਸਦਕੇ ਜੀ ਨਾ ਪਰਾਂ ਜੇ ਰੋ ਪਿਆ ਤਾਂ ਇੱਕ ਵਹਿਣੀ ਕਰ ਛੋੜਾਂ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦਿਓਂ ਲਈ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੌਤ ਦੀ ਦਰਦੀ ਆਈਏ ਭੀੜ ਭਰਾ ਦੇ ਦਾਮਨ 'ਚ ਹੱਥ ਰੱਖਾ ਸਮਝਿਆ ਭਰਾ ਮਰਨ ਤੂੰ ਪਹਿਲੇ ਮਰਦਾ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣ ਹੌਸਲੇ ਦੇ ਇੱਕ ਪਈਆ ਦੀ ਕਿਉਂ ਦਿਲ ਤੁਹਾਡਾ ਘਬਰਾਉਂਦਾ ਪੈ ਕਿਉਂ ਦਿਲ ਤੁਹਾਡਾ ਘਬਰਾਉਂਦਾ ਪੈ ਕਿਉਂ ਦਿਲ ਤੁਹਾਡਾ ਘਬਰਾਉਂਦਾ ਪੈ ਸਫ਼ਰ ਮੇਰਾ ਵੀਰ ਅੱਬਾਸ ਜੋ ਆਂਦਾ ਪੈ ਮੇਰਾ ਵੀਰ ਅੱਬਾਸ ਜੋ ਆਂਦਾ ਪੈ ਅੱਬਾਸ ਦਾ ਨਾਮ ਆਉਣਾ ਬੀਬੀ ਜਦਾ ਆਖਿਆ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਬਿਰਾ ਜੋ ਪਿਆਂਦਾ ਹੈ ਕਿਉਂ ਫਿਕਰ ਪੈ ਕਰੇ ਦਿਓ ਚਿਹਰੇ ਤੇ ਮੌਤ ਦੀ ਦਰਦੀ ਕਿਉਂ ਆ ਗਈ ਹੈ ਸਈਆ ਦੀ ਕੂਕ ਨਿਕਲ ਗਈ ਹੈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦਲ ਜੈਥੇ ਮਾਣੇ ਨੀ ਉਹ ਲੈ ਵੈਸੀ ਮਾਤਮ ਕਰ ਮਾਤਮ ਸਰ ਤੂੰ ਚਾਦਰ ਲੈ ਵੈਸੇ ਤੇਰੇ ਸਰ ਤੂੰ ਚਾਦਰ ਲੈ ਵੈਸੇ ਉਹ ਦਰਦ ਜਿਗਰ ਕੋ ਖਾਂਦਾ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਮਾਰਾ ਵੰਜਣਾ ਤੂੰ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਸਈਆ ਦੀ ਕੂਕ ਨਿਕਲ ਗਈ ਰੋ ਗਲ ਨਰਵਾ ਮੇਰੇ ਕਤਲ ਦੇ ਪਾ